سكرا المسائل اللي ماشي هما هذوك روحن الثقة التنازلات اللي نقرات. أنه الصبر كون وريقي يتلمادة اللي كان عوالية والراس الكرسي ديال ربي القرآن أنه الصبر هو كل شيء، وأن يصبرني كما مسلم رئيس جزا سيدي ربي. لهذا باش الروح المصالح نقلم الحز، أنه المصالح نقلم الحز باش أنه كاين بالاختصار أقول له المصالح نقلم الحز الأنانية. أنانية كي قتل لأنه راه ماشي الرئاسة ولا ماشي الرئاسة ولا التشريف.